من صلى يرائي فقد اشرك يم پانچ وقت نماز پڑھ ہاون خطر شروع کرن در دربار حضرت اللہ ومن صام يرائي فقد اشرك پغشمای رمضانین وول الشو چلن رجب ون رود آخرت سگو شابان امپتی ماه رمضان کرهوز دعا پروردگارا یہ سوری جماعت وات نوزن ماه رمضان استان از دیزیوز دار روز نک توفیق پت کرزی سن سحری تی قبول سن ابتیاری قبول سن تراوی قبول سن صحت اس کرزی روش سن سیمان اس کرزی روش سن سیال اس کرزی روش آمین یا رب العالمین مگر ومن صام يرائي فقد اشرك يم سهر سهر کھو شڑا گنٹ تھاين رود اگر پنن جائی خیال اوسس مگسن گڑی کوننی شروزدار مگسن ہمسائی وننی شروزدار شڑا گنٹ روز تھاون پت شس یوڑ فتوا شرک کر در دربار حضرت اللہ وقال الله تعالى في مقام آخر بعد أعوذ بالله من الشيطان الرجيم قل إني أمرت أن أعبد الله مخلصا له الدين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم آت نفوسنا تقواها وزكها وأنت خير من زكاها أنت وليها ومولاها اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم آتك رقابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا وافتح لنا وافتح لي فتحا مبينا وافتح لنا وافتح لي فتحا عزيزا وعقلا كاملا وعلما نافعا واملا متكبلا ورزقا واسعا وشفاء من كل داء اللهم اشفنا واشف امراض المسلمين اللهم اشفنا واشف امراض الحاضرين اللهم اشفنا واشف امراض الغائبين اللهم اشفنا واشف امراض السائلين رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين أسكرت رت هدايت پروردگار سانی اسیس پنن عبادت پروردگار سانی سانیز دلست زیوی پیٹ نرمی بسا و هر دم رب سانیز دلست زیوی پیٹ
نرمی بسا و هر دم اسی کاست جہال پروردگار سانی اسی کاست جہال پروردگار سانی اسی اسپن عباد پروردگار سانی اشی بیمار گمی عام چکن سوالی اشی بیمار گمی عام چکن سوالی اس کر پنن شفا پروردگار سانی اس کر پنن شفا پروردگار سانی تعداد یمی ستن حر نماز نی ہند رب تعداد یمی ستن حر ہے نماز نی ہند اسی استسی امام پروردگار سانی اسی استسی امام پروردگار سانی تو بس اندر یمو یوت تراو شرکت بدت تو بس اندر یمو یوت تراو شرکت بدت اسی ہاوت اصل وات پروردگار سانی اسی ہاوت اصل وات پروردگار سانی مجلس اندر چھ بنفس نفیس صدر ضلع ناظم تبلیغ نائب ناظم ضلع تحصیل زوما حلق زوما تہی حسین و جمیل چہر تشریف فرما اللہ تعالیٰ کن ثن یم مجلس ہند وسادت تسنز بارگاہ سانہ طرف بے شمار حمد و ثنا حمد و تعریف شکر و صفات درود و سلام ثن برذات مقدس مطہر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ات مجھے ٹوٹ مین بیگس اشوار یا وقت گزرن پتہ تیلے اس یت مسجد شریف صرف چار دیواری کھڑا داری تے اس کمزور درواز تے اس کمزور یہ میں اندازک تعمیر اس ابتدائی مراحلن مد اس یہ مسجد یلے سیت مسجد شریف اندر اکی دینی پروگرام کے وسادت جمع سپد مت آز واری حدس تام تعمیر خوش کرون الحمدللہ اور آز بے اک پھر یت عظیم تعمیرس مز اکس دینی مجلس اندر ونکنس حاضر
جمع گسنس من چون کهن دنیاوی غرض یا دنیاوی مفاد یمی مجلسین خاطر یو ذمہ دارو موضوع چھ منتخب کرمت سو چھ اخلاص تہ تقوی مجلس چھ خالص رب سند رضا خاطر اور اخلاص چھ وننے اتھ الذي يعمل العمل مخلص گو سو یم عمل کر لا يحب وفي روايه لا يريد مخلص شوانن تمس اخلاص شوانن يت تو تھوجو گو بری یاد الذي يعمل العمل يم صاحبا عمل کر لا يحب چھن پسند کر کینسن روایتن من لا يريد چھن یچن ان يحمده عليه احد من الناس مخلص گو سو یس عمل کر چھن یچن مین تعریف گچن ام عملی ہند برکت کرن لک یل با عمل کر لک گچن واہ واہ کرن لک گچن سنا خان بنن لوگ گژھن تعریف بجا انن اول بنن اخلاص گو مین عبادت مین ریاضت مین ذکر و اذکار مین نماز میون اجتماع میون بولن میون بوزن میون ماہ رمضان میون حج میون صدق و خیرات مین فرائض مین سنن مین نوافل یمن من سارنی اقوی مقصد گچ آسن مے گژھ گژھن رضا مندی حاصل ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ مے گژھ روز گژھن پروردگار مے گژھ خوشنودی حاصل گژھن رب العالمین سنز مے گژھ رب خوش گژھت کرن جہنم کے نار نش آزاد مے گژھ رب کرن جنت الفردوس سندر جائے یہی چھ تمام اعمالن ہند اساس یہی چھ تمام اعمالن ہند بنیاد مگر ات سید سید چھ بیاک چیز تہ تھاون یاد یہ پرسنو اکس بزرگس مفسر قرآن امس ناو چھ فضائل بن ایاز سری پڑیو رحمت اللہ فرموس قرآن ان الذي خلق الموت والحیات ليبلوكم ايكم احسن عملا مے کر موت پد مے کر زندگی پد یم گرد تاکہ بہ وچ میون بند کوتا کر رچ عمل در دربار حضرت اللہ احسن عملا یہ عمل یس اخلاص پہ گھ آسن یہ کر گھ قبول در دربار حضرت اللہ فضیل بن ایازن دیت جواب فرمو ان العمل اذا کان خالصا ولم یکن ثوابا لم یقبلو یل عمل آس خالص یل عمل آس خالص مگر آسن ثوابس پہ مبنی لڑائی تہ جھگڑ بغیر کرزو سمجھنچ کوشش اختلاف و انتشار بغیر کرزو سمجھنچ کوشش یا اگر عمل آس خالص مگر آسن مبنی بر ثواب یہ عمل کر تو قبول پروردگار پتہ ون بہ ثواب کیا گو عمل چھ اخلاص پہ مبنی مگر چھن مبنی بر ثواب یہ عمل کرن قبول پروردگار وَإِن كَانَ ثَوَابًا وَلَمْ يَكُنْ خَالِصًا لَمْ يُقْبَلُ وَنِ آسِ ثَوَابَس پٹھ مبنی مگر آسِ نہ خالص برائے رضائے حضرت اللہ لم یقبلو یہ عمل تہ کرن قبول پروردگار حتی یکون خالصا و ثوابا
يطام نزشرط أساس حتى يكون خالصا وسوابا يطام خالص داس بأس مبني بر سواب حتى أساس شي طالب علم أساس شي أنبر أساس شي شاگرد أساس شي مزور أساس شي غامك أساس شي زياد پرمت أستار فكر خالص کیا گو سواب کیا گو أستار فكر خالص کیا گو سواب کیا گو فرمونا الخالص أن يكون لله تعالى إخلاص گو عمل گجاسن صرف رب سند رضا خاطر والسواب أن يكون على السنة سواب گو إخلاص سيد سيد گجس آسن طريق كار جناب محمد الرسول الله صلى الله عليه يكون ضروري سورة الزمر آية نمبر ك سورة الزمر آية نمبر إخلاص كوتا ضروري قل إني أمرت أن أعبد الله مخلصا له الدين قل کو سیغے عمر آپ کو حکم کیا جاتا ہے حکم شیون کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انی بے شک میں امرت بے حکم یون کرن ان عابد اللہ سہز کرز بندگی رب سنز مگر مخلص اللہ الدین عبادت حض تھوئے خالص عبادت حض تھوئے خاص عبادت اس بز حض تھوئے اقوی مقصد مگج گسن ردا مندی حسل ذات پاک حضرت اللہ اگر حل چانی عمل مزد یل مخالف مفہوم زاننچ کوشش کرو اچھو من شرعی ٹرمینالوجی اندر مفہوم مخالف تُوِي تھوزو یاد اگو یمک ترجم کیا چھو میں حضا حکم کرن بکر عبادت اللہ تعالی سن خاطر خالص سروز کرن خاطر یلی امک مفہوم مخالف زاننچ کوشش کرو سگو اگر حل چان عمل منز تی یہ چیز آسل موجود کہنا از کرے قبول یا رسول اللہ صلى الله عليه وسلم اتشوان عربي بوش العبرة بأموم اللفظ لا بخصوص السبب شو مخاطب يوان بور تهراون اور مسيح شاسن common people مسيح شاسن عوام الناس مسيح شاسن تمام انسانیت پیغمبر شاسن بدرج عتم تاون اخلاص مگر مخاطب چو بور مسیج چھ ژے تمی اگر ژ یم کھوت تہ بڑس مجموعس منز آسک بولن اگر غرض آسی رب سز رضا بغیر بی کے گھنٹس بول ڈڑس گھنٹس بول سی کرین بولن قبول ذات پاک حضرت اللہ اگر نیمن ام سی فکر توری تل کھول ز سورۃ الانعام سورۃ الانعام قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين من خز ما شو حكم كرن رب يمن وانا حز شو ما حكم شو تحت حكم شي انسانية تستعليم اعلان كرو من نماز اعلان کرو میں قربانی اعلان کرو میں زندہ رودن اعلان کرو میں مرن سر برائے ردائے حضرت اللہ لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم اے قربانی کرن والو بڑ خود بڑ جانور قربان کرن والو رب چھو دپن لن ينال الله لحومها ولا دماؤها کیشن واتن میں نہ تہندس چاروائے سند رت نہ تہندس چاروائے سند ماس رب چھن ات بنیادس پیٹ
تحت مي عجر سواب دنوال كم كوتا بور چاروائي مور ات بنیادس پر چون عجر سواب دنوال ذات پاک حضرت اللہ جل جلاله جل شانه بلکہ ولکی یناله التقوى منكم بشسوشن يلس جانور شکخش کرن دلچ کا کیفیت ہمساین ما هاون کامس ما هاون رشتس ما هاون میتا گا اونٹ قربان میتا جا گا قربان میتا گا داند قربان میتا گا چور کٹ مارن دلچی ریل چھ تلن پروردگار دلس من چھ ای ان صلاتی و نسکی و محیای و مماتی لله رب العالمين لا شريك له يتوانيو شرك گو ہوتو یوت گارن مانگون سو گو شرك اکبر سو کیا گو شرك شرك اصغر چی لا شريك له اگر یوز بکرن ہمسائے ڈپریس بگس ہمسائے اس پر ڈومیننٹ بكر گامس اندر ناو حاصل يتكوري شرك بيان محمد الرسول الله صلى الله عليه وسلم اس کیا شپارن پانچ وقت نماز دبیو الحمد لله مگر ونو من صلى يرائي فقد شرك يم پانچ وقت نماز پر هاون خطر شرک کرن در دربار حضرت اللہ ومن سام یرائی فقد شرک پغشمای رمضانین وال الچو چلن رجب ون رود آخرت سگو شابان امپتی ماہ رمضان کرہوز دعا پروردگار یہ سوری جماعت وات نوزن ماہ رمضان استان از دیزیوز دار روز نک توفیق پت کرزی سن سحری تی قبول سن ابتیاری قبول سن تراوی قبول سن صحت اس کرزی روش سن سیمان اس کرزی روش سن سیال اس کرزی روش آمین یا رب العالمین مگر ومن سام یرائی فقد اشرک یم سحر سحر کھو شڑا گنٹ تھین رود اگر پنی جائی خیال اوسس مے گژھن گڑک وننی شو روزدار مے گژھن ہمسائے وننی شو روزدار شڑا گنٹ روز تھاون پتہ شس یوڑ پھتوا شرک کر در دربار حضرت اللہ علی شان مدد بنو رب بنینو جنت الفردوس سندر گارا ونچو واری اپار تھک جو ندا یلن گارا بناون بناون تھکیو یلن گارس اکھک چیز تی بیاغ بیاغ چیز بناون اس تھکیو رب سندس گارس تی تھک جو ن مزید زینت مزید رونق بخشنس تھک جو ن یہ ہچو کام ربن یمن ہچن تمن گنڈن عزت اک دستار پروردگار یم ونی امنش محروم تہن دل کرن مائل تو قائل ذات پاک حضرت اللہ کیازی یہ شن پانس تام مزید روپیہ دو دن منڈن تو مسکین روپیہ دو دن پنس تحصیل ضلعس روپیہ دہ دن پنس بناتس روپیہ دہ دن پنس تحفیظ القرآنس روپیہ دہ دن یہ پانس تام یل توفیق بخش ذات پاک حضرت اللہ جل جلاله جل شانه ومن تصدق یرائی فقد اشرک مگر اگر روپی خرچاو نسمد اوسس خیال لوگ گژھن ونن یہ کرن ہو کرن یہ کرن پھتواشس یور شرکا کر در دربار حضرت اللہ جل جلاله جل شانه چاہ کر زی اخلاص کس بنیادس پہ یہ عمل پتہ است لکٹ یاد تھوزو اخلاص کس بنیادس پہ استن عمل لکٹ وار یا اجر دی ذات پاک حضرت اللہ تھیو یاد متفق علی روایت راوی شو ابو ہریرہ رضی اللہ تعالی فرمان وچھو عمل کیا شی بینما رجل یمشی بطریق وجد غصن شوق نال الطریق دوہا بنیو مسلمان اکھ چھو وات پکن ات پچاک مختلف علاقوں پہ
شواتي باكنتا كيزاي وشنواتي بيت كند لور كند هدا وشنواتي بيت ام سوج بني جاي دبن چونا خيال مينس بانس ونكنس يوان خبر يا پر ما پاک رات كت مسافر پاکن وول يوس آسسو امس ين روت لي كند لور نظر امس ين كند هر نظر روت لي امس ما وات تقلیب شكو نزل پاکن وچن چسن کان وچو اخلاص کر چوان دبن چونا سالا يوس يا پر پاکن تمسن خطر تھاو بي وات سا تپاک تمس گشن يا پر پاکن پاکن تقلیب واتون عمل كمسن خطر کرن رب سن خطر وچن ما اسس کا صرف اسس یہ پن جائے انٹینشن یہی نیت اسس کے یا پر پکن ولز گسن تکلیف واتن ام بد کیا کرون فاقره تو جن پن اسد قرسد یہ کرن دور یا پر لوک پکن چھ اتس دس نس نے جائے کی یہ ترون بڑا الگ تھلگ جائے یہ کڈ ہر فرمان فشكر الله له ام کری عمل اخلاص کس بنیاد اس پیٹ قدردان بنیو ذات پاک حضرت اللہ فرمان محمد الرسول الله صلی اللہ علیہ وسلم من پوٹ ایسی گناہگار تلی چو حدیث اس مزیوان آمت خبر دهن ورین اسنا مین پر گناہ کرمیت وہن ورین اسنا کرمیت ترہن ورین اسنا کرمیت یہ کنڈلور تھوت تلن سدگوس مہربان پروردگار فغفر لہو وہن تران چک جہن ورین ہندن گناہن کر اسنگ پیرت ذات پاک حضرت اللہ اوی فرمو اتکو النار ولو بشک تمرہ اخلاص اس پیٹ کر عمل ناری جہنم نیچ بچاؤ پانن پان اگر اخلاص کس بنیاد اس پیٹ اخ خزر نکے واد تھویو اخلاص اخ خزر نکے اگر اوڑی خزر دکھ میانی ویتی اندر اڑی خزر کی بدولت تی بچائی ناری جہنم کی نار نش پر وردگار دکھنا عزیت جماعت اس نجات سانن والدن نجات ونن والن نجات بودن والن نجات متحادرین نجات فَإِن لَمْ تَجِدُوا فَبِكَلِمَةٍ طَيِّبَةٍ اگر نمیان بندہ اگر نمیان امتیہ اور خضر تی خرجاو نکتی شوی طاقت والب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تعلیم کمسید بچائی ناری جہنم کے نار نش پروردگار فَإِن لَمْ تَجْدُو فَبِكَلِمَةٍ طَيِّبَةٍ اگر نور خضر اخ خضر خرچاو نکچی طاقت رزقات اوز کرن یت بنائی ڈالت سے پرچانی خطر ناری جہنم اس پروردگار اگر رزقات ونک اخلاص کس بنیاد اس پر یت بنائی ناری جہنم کی بچنک سامان ذات پاک حضرت اللہ وین بوزیو پنیس عالم دین سند اک عظیم کلام دپن اگر مشرکس تی وقتی طور آئیس اخلاص اگر کافرس تی وقتی طور آئیس بڑ کات چھوئے ایشو سنو بوانن ایشو وانن علامہ ابن القیم ساری بڑیو رحمت اللہ یہ گو شاگرد رشید علامہ ابن تیمیہ ساری بڑیو رحمت اللہ علامہ ابن القیم وانن رحمت اللہ اگر یہ اخلاص وقتی طور آئیس مشرک استے اگر یہ کافر استے آئیس تمس تی چھو مصیبت نیچ دیو النجات پت چھو آیت انم سورہ عنکبوت چھ دپن بون ہو یم اس قرآن پڑھن بڑ گہرائی سان اس توگن نہ ہیچھن تہ نہ پڑھن اس توگ بحث یوت کرم کر نہ بحث اس توگ صرف کمیٹی یوت کرم اس تک صرف ایک ازاق دستار والن اس تک صرف قوم انتشار و افتراق و شکار کرو اس تک صرف ایک ازاق حکم کفر دن
أز گئی نہ ایک سق صحیح دینش ترجمانی کرن ہاں قصور ہمارا ہے سار ستت وری گئی ات خد بہڑی ولن پنس رحمت اسم زمیر کبیر سری پڑیو رحمت اللہ سار ستت وری گزرن باگ تو تگن مولوی اس یمی خد بہڑی انز حق ادائیگی کرن سشعاز تی صدا شت پانستاجی ہجری منزد پن حمل کور میں سا ٹھیکی اہل دیس مولوی اس تیر لگو میں سا ٹھیکی اہل دیس مولوی اگر یہ ون ٹھیک پڑ مواز کنج ترائیم ناز ہن پی مولوی دپن کنج ترائیم ناز کوم حس اہل حدیث مولوی دپن کنج ترائیم ناز کوم حس ادو ڈاڑس گھنٹس بجائے پڑ تو دون گھنٹن واز اجرا دیا پروردگا اجرا دیا سامین اللہ کے حاصل گچا کے امام شافعی سن شاگرد اسن ہنگ منگ نیرن عالم متقی تو پرہزگار تاکہ اس عالم اس اخلاص تاکہ اس خلوص آز رو علمہن تی اخلاص آز رو ونن والن تی اخلاص آز شی واہوا کرنس پیٹ سدا خوش گچھن سامین گچھن سبحان اللہ کرن واہ واہ کرن پتہ یعنی خود بہری ہنز حق ادائیگی شا کرن یوان یا نچا کرن پتہ یتھنس بد دیانتی شا کام ہن یوان یا دیانت داری شا کام ہن یوان مگر اکثر مواقع ہن پر چھز بت ریڈ کرن یعنی خود بہری ہنز دیانت داری شن ملحوظ یوان تھاون یمو پر قرآن گھرائی سا پتہ دیچن آیت گواہ سورہ عنکبوت چھے فَإِذَا رَقِبُوا فِي الْفُلْكِ دَعَوُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ فَلَمَّا نَجَّاهُمْ إِلَى الْبَرِّ إِذَا هُمْ يُشْرِكُونَ بوز حض بحض وانے یمن کافرن تو مشرکن کیاز چیسی ب نائی منز تو پانس منز پسن پت نجات دے وانے بحض وانے فَإِذَا رَقِبُوا فِي الْفُلْكِ یلیم کافر تو مشرک چی گتن نائی منز سوار یلیم نائی شی خسن یل نائی شی توفان گیراو کرن مخلصین لہ الدین یم چی امسات بنن می اوت ناد دن وال کنیس گور کرجو یم چی نائی منز توفان اس منز پسن پت می اوت بنن ناد دن وال رب ونن سوتی فلما نجاهم من البر اذا هم يشركون بیل یمن چی سی پت نجات دیون یم چی بی کرن میں صرف شرک یا رسول اللہ صلی اللہ علیہ مگر یو تتام یمن اخلاص شرودن اللہ یو تتام یمن یو چرودن مگان کیازی یلیم نائی من چھ پھسن یمن چھ ملہ ونن ملہ گو ناو چلانے والا یمن چھ ملہ ونن یا قوم اخلصو لربکم الدعا فإنہو لا ینجیہاہن الا ہو یمن چھ ناو چلانے والا نن ہیو طفانن ہر ایٹو ہیو اے اتنا یو بکر لات اوزا منات ود یوک نصر اتنا یینو باطل خدا توی بکر بم اللہ چی سونن اخلصو لربکم الدعا بناو چلاون وال چی سونن اگر نجات چو ضرورت ساری مشرایوک سرب دیو اکس ناد یمس ناو چو نام مبارک چو اللہ جل جلالہ یہ اخلاص اگر وقتی طور کافرس تشو یا مشرکس تشو آسن تمس تشو مصیبت نش نجات دیون ذات پاک حضرت اللہ یہی کت آئی سمجھ ابو جہل سندس نیچیس یہی کت یل فتح مکہ کور محمد رسول اللہ اعلان کیا گو تاکہ اس اخلاص
آز چھنا اخلاص تمو کور اعلان تمو کور اذهبوا انتم التلقى لا تصريب عليكم اليوم تو ستو وتر وہن ورین زتو وہن ورین مگر وان کرن توی بدلچ یور کریکٹر پیش محمد رسول اللہ وان آو اسی پاور وان چھ سو بھی من تکلیف دین والن متعلق تی ونن اذهبوا انتم التلقى گچھو تو ساری کرو آزاد محمد رسول اللہ لا تصریب علیکم اليوم آز ہے نتو بدل جناب محمد رسول اللہ مگر کینچن متعلق یمو شدت اس کرمس تمن متعلق کرک اعلان تت مز باسو اکرما یوسوس ابو جہل سن نیچو ام دوپ میانہ خاطر تشن معافی ہند پیغام یت کھت نائے ام دوپ بچل وین ملک حبش ملک کیا سن خاندان چھ زیادہ ستامس جناب محمد رسول اللہ امس پہ پنن ظلم یاد پن زیادتی یاد یتھی نائے کھت ناو رٹ طوفانن ملا گو یی ونن دپنخ یت مشرو یوک ساری یت دیو صرف اکیس پروردگارس نات ابو جہل سنی چی اکرمہن ونک دپنخ یل تری مز دریاوس مز رب چھ نجات دن وول خشکی مز تہ تیل سوئی نجات دن وول خشکی مز کت ین تیل باقی بکار تہ کیا ثو تیل ونیک تام لڑائی اس کیاز تھو این گٹ مس می تر کت فکر می تر کت بسواد کرن نائی مندی اے عرش والے اگر ونکن سسی یم طوفان نش دکھ نجات سن ناو لاگ بٹھ بسواد کرن ب چلن حبش بگس سیدا در دربار محمد رسول اللہ صلی اللہ علیہ اور میں چھو امید بلبن پن خطر روف رحیم محمد رسول اللہ صلی اللہ علیہ یہ سبت یمن دت پروردگارن طوفان نش نجات یہ آوت بیت کرن دست مبارکس پر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ امس گو احساس یپر گو محمد رسول اللہ سستم تیمن معاف کرن اخلاص کس بنیادس پہ یس عمل یس کردار اخلاص کس بنیادس پہ آسے سچو پائیدار میں کن تھجو توجہ حدیث گڈش کتاب چھ لکھن آمز کائناتس مز سچ تک چھ ون عربی پہ موتعو موتعو کاشر پوچھے تچھ وانا موتا کیا چھے اس وانا اصلی چھ عربی لفظ موتع ہموار سیدا گنچ کتاب چھ آمد کاشر اس اصطلاح من چھ اس وانا موتا امام مالک یہ چھ لیچمز امام مالکن تو چھو ام سن تعرف چھو بوزمت کیا ام سن تعرف ان ہو حدیث ترمذی شریف کو راوی شو ابو ہریرہ سری پلو رضی اللہ تعالی فرمو یوشکو ان یضرب الناس اکباد الابل من ثم تسوات اک زمان یم کرن طویل سفر تای اونٹن پٹ سوارن پٹ یطلبون العلم کم خاطر علم حاصل کرن خاطر فلا یجدون احدا علم من عالم المدینہ مگر یم لبن کہن تیوت زانن وول یوتا زانن وول آس مدینک عالم حدیث ترمذی شریف راوی ابو ہریرہ زمانہ وات میانس امتس یم کرن دراز سفر تائی سوارن پہ علم خاطر مگر لبن کہن زانن وول تیوتا یوتا زانن وول آس مدینک عالم ساری محدثین چ متفق
بشارت چھ پاد گمز یہ بشارت چھ بیدار گمز یہ بشارت چھ سبد گمز امی بشارتک مصداق بنیو امام مالک امی بشارتک مصداق بنیو امام مالک رحمت اللہ علی ساری محدثین چھ اتفاق کرن یہ بشارت گئی یت امت اسمن صادر یہ وقت مدین قالم اس امام مالک رحمت اللہ علیہ امسن تعرب دمو تھوڑا پتون ہو اخلاص وچو کت چھو انا میانو عزیزو میانو شفیقو میانو رفیقو امسی آو سائل دبنیس میں شا حج کرون یا عمرہ کرون احرام کت بیٹ گنڈ یشس ونن من ذل حلیفہ چشوی مدین پیٹ نیارون مدینو کی اس میکات چھو پانس میکات چھ بری صغیر کن مسلمان چھو میکات یون یلم لم مدین کن لوکن چھو یون میکات ذل حلیفہ سگن ذل حلیفہ پیٹ دلیل دس دس من حیث احرم رسول اللہ صلی اللہ علیہ یت پیٹ احرام گنڈ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وشو یہ کیا شیوڑا والا ہے عمل تھو جو یاد اخلاص بمطابق سنہ آج سنو یہ ہے موضوع اخلاص بمطابق سنہ یہ شو یوڑا والا ہے فَإِنِّي أُرِيدُ أَنْ أُحْرِمَ مِنَ الْمَسْجِدِ مِنْ عِنْدِ الْقَبَرِ احرام گنڈن اول چوانا مش اراد بگن مسجد نبوی پیٹھی احرام بیگن قبر مبارکہ اس نق جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امام مالک شو زمان لا تفعل یہ کر زن احرام گن زن قبر مبارکہ سنش احرام گن زن مسجد نبوی اس اندر فانی اخشى علیک الفتنہ تا میں چھ خوف چا غسین فتنس منز کرن مبتلا پروردگار چا غسین فتنس منز کرن مبتلا ذات پاک حضرت اللہ یہ شک چھو پتہ یہ کیا گوانا نا فقال وعی فتنة هذه اے امام مالک یہ کس فتنہ بسی جیوڑا وانن بگن مسجد نبوی اسدی احرام قبر مبارک سنخ احرام انما ہی امیال ازیدہ کیا میل گنڈ ببروٹھی امیال ازیدہ کیا میل گنڈ ببروٹھی احرام یہ کس فتنہ گو امام مالک وش کیا چھس ونن وشو اخلاص کر چھ ونن امام مالک چھس ونن وعی فتنة آدم من ان ترى انك سبقت الى فضیلتك سر عنها رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے سوال پرسن والے یم خوتو کس چھ بڑ فتن چشک دپن بکر سفضیلت حاصل یم فضیلت نشان ون مطابق شاید چھ محروم رودمت شاید چھ کمی رودمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انی سمیت اللہ یقول مشی بوزمت رب ونن مر تو جو بور مشی بوزمت رب ونن ام کت پٹ ونم اس مشی بوزمت رب ونن یعنی قرآن قرآن چھو رب سن کلام اس لئے شیسی بونن مشی بوزمت ام کلام کے ذریعے یہ پیغام فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَنْ تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ تمن لوکن بد خوچن یم لوک مخالفت چھ کرن یم نہ طریقہ چھ ٹوٹ تھاون جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ یم تمہ برہ چھ پکنچ کوشش کرن کام از پچھ ترائی لٹ یہ دب بہ پڑ چور لٹ کلکس چھ کرن ترائی لٹ یہ دب بہ کر چور لٹ نست چھ آب شیرن ترائی لٹ یہ دب بہ شیر چور لٹ بت چھ آب شیرن زیادہ کھوتہ زیادہ ترائی لٹ یہ دب بہ شیر چور لٹ یہ چھ اخلاصس خلاف یہ چھ سنتس خلاف امام مالک رحمت اللہ علیہ نے موتا لج لکھ گڈنچ حدیثچ کتاب
يم أم ساتك أعلمس يمو تلوغ حديث لكم يمو تلوغ حديث تشوى بوزن مولوين هنا حسد بوتاچ الله تعالو جي بيتر زان مولوين تش حسد بانوان يتبوت تي آز تشوش أم ساتيوس يمو يلوش إمام مالك اللوغ حديث تحرير كارون يمو دو بيكاز نير برون تستكارو مگر يمس پرس پنيو يارو فرموس وين كاز كارو چون كتاب روج حز مارو باقي كن يهنز يتصنيف فرموس ما قانا لله بقين اخلاص يس كتاب رب سندي ردا خاطر اسي لخنا آمس ساي كتاب روج باقي سوئي مولوی رو دي باقي سوئي عالم رو دي باقي تم سندي تبلیغ رو دي باقي تم سندي مشن رو دي باقي يس مشن آسي خوش کرن خاطر ذات پاک حضرت الله يس مشن لخ خوش کرن خاطر آسي تل بوجو حدیث حدیث شراوی موج عائشت صدیقہ رضی اللہ تعالی فرماون من التمس رد الله بسخط الناس يم الله كروز لكر الناروز فرماون محمد الرسول الله صلى الله عليه وسلم كفاه الله معنى تنداس تمش كافي لكر مقابل ذات پاك حضرت الله ومن التمس رد الناس بسخط الله يم صاحبا لكر خوش رب کرو ناروز وقله الله الى الناس تم صاحب اس کے لکنی حوال ذات پاک حضرت اللہ حدیثن اس کتاب موتا امام مالک ام پت بوجو دوہن اس کتاب حسن المسلم حسن علماء لکھن کم از کم چھ آمس دوہس پر لکھن اقصاص کتاب کسا کتاب اقصاص كتاب علماء ون دوحس پٹ مگر یہ چا معروف گئی حسن المسلم چھ گر گر کہن لائبریری آسن سا یتن عمق نسخ آسن موجود سعید بن علی القحطانی رحمت اللہ حالی گزرے تھے تم اس پرس ایک دو ایک صاحبن سوال تم نے دوحس پٹ چھ بے شمار کتاب ساس خود علاو کتاب چون کتاب کت پور گئی مشہور اوانی امیس حازا سرم بینی و بین ربی یہ گو اخلاص حازا سرم بینی و بین ربی یہ کتاب لکھنس من چو راز میت مینس رب از در بیا یہ کتاب یہ لش دوہن ہنس سعید بن علی القحطانی رحمت اللہ علیہن میو صرف ذهن سندر تو دل سندر مگس رج گسن ذات پاک حضرت اللہ یل اخلاص آس یل چھ اخ عمل تی بنن اکس انسان سند خطر نجات خطر کوتی حدیث من با ترشکس پسے بنی اسرائیل اسمس قطبس پسے گار اسمس بوان سوری بوان مگز یزن یمی موضوع ریلیٹڈ چھو یہ چیز تشوی دو بسینو پنن پنن عمل وسیل یہ چھو جویز وسیل اتھ چھو مشروع وسیل ان ترشوی پنن پنن عمل وسیل ترشوی چھو انن عمل وسیل کرن ویس اللہم ان کنت تعلم ان انی فعلته ابتغاء وجہک ففرج لنا فرجتن اے ربا اگر یہ عمل میں چشک زانن چانی رضا خطر چکرمس تل چھی اس دعا منگن اس کر یہ مصیبت تل تیو کر دعا کن ہٹے کن ڈش یم گئی گار کی عذاب نش آزاد یعنی سی خلاص ام سن دل گیسن بغض کرن خطر تیار حسد کرن خطر تیار کین تھاون خطر تیار تے خصلت گچھن آسن گوڈش خصلت تا تھاس فرموک سلاس لا یگل علیہن قلب مسلم یم اسمز تر خصلت دل گچھن ام سن کین خطر تیار
بغز خاطر تیار حسد خاطر تیار فرمو گڈ نچ عمل چھو اخلاص العمل للہ یلتی عمل کری گس کرن برائے رضائے حضرت اللہ دویم تبوزیو الگ و بکار ومناصحت عمت المسلمین کم سن دل بچ کین نش حسد نش بغز نش عداوت نش فرموك دائم عمل چو تمس نش ومناصحت عمت المسلمین یس مسلمان پنن زٹن ہند آسی کھار کھا پنن زٹن ہند آسی پنن زٹن ہند آسی اگر زٹس خامی تی وچھن دکان پت دکان کنیس نا گر پت گر کنیس نا کھار کھا بن پنس زٹ سن کز گئی ترم تی بوز ولزوم جماعتہم بے تھائی لازم پنن پان مسلمان جماعت سے وابست یس جماعت سے باسی کتاب و سنت چھ ترجمان تب جماعت سے گس پنن پان تھا ان وابست کیا دے الشیطان قریب مع واحد شیطان چھ اکی زیاد پورن والبعید من الاثنین دون نش شیطان دور ترن نش ان خود دور صورن نش ان خود دور ونیل حلقہ آسی ونیل تحصیل آسی ونیل ضلع آسی ونیل مرکز آسی امس بچائے شیطانی حمل نش ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ گڈن کوس نقط از کس موضوع ہس اندر سوس اخلاص دویم کریم و بیان تقوا وقت سر کر دویم کریم و بیان تقوا تقوا گو کیا لغوی طور گو تقوا بچن لغوی طور گو تقوا کیا بچن بچن محفوظ کرن پنن پان کت پٹ کرن محفوظ مثال دم تابی بدرگ یمس ماش عائشہ سری پڑو رضی اللہ تعالی یمس ام سنز بڑ بینش موج یمس ناوس اسما بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ و رضی اللہ تعالی عنہ امس بزرگ شناو تابی بدرگ یوزن مدین کین ستن بڑن فقہان من چھ گڑنک یمس ناو چھ عروہ بن زبیر عروہ بن رحمت اللہ و رضی اللہ تعالیٰ عنہ مولوس صحابی پان چھو تابعی پان چھو تابعی امسی کرن خرس تکلیف کہ کرنے تکلیف پروردگار بیمارن کر شفا پروردگار بیمارن کر شفا پروردگار یم غم کن بیمارن شفا یم مجلس اندر بیمارن شفا خلیفوس ولید بن عبد الملک دار الخلافوس دمشق دمشق چھوانن اصلی چھو پرنونسیشن دمشق اس پر تو آسی بوزمت تاریخی دمشق اور یوز دار الخلافہ یوسی بادشاہ اس ولید بن عبد الملک امنیو سال کریت مہمان بنائیت عروہ بن زبیر رحمت اللہ انتل پنن نیچو تی سوچ انسا چور نیچی انسا او کرنا ہے تی موسٹ ویلکم سگا او بگت استقبال انسا جس نیچیز گو شوک باعت شاہی استبلس مز گانس مز یہ تی گوڑ چھ یہ تی اونٹ چھ بہ کر ہا گڑ سوال ات گڑ ام سن لت ام سینس عروہ بن زبیر سندس نیچیس یہ بنو سبب امس گزرو دمشقس مز یہ نیچو یہ نیچیس کران دفن یم ون میچی تراون امس گو خرس تکلیف اظہار عروہ بن زبیرس یم زن ون شاہی طبیب اس یمو کور علاج مگر
دگ چھ پھہلن ہیور ہیور یمون سن تبابت چھ ونان زنگ چھ ژٹن نہ گہ سوری جسم ان والو سوری جسم مگر ونہس انستھیسیا چھن میڈیکل سائنس چھن ایڈوانس ژے چھ بے ہوشی ہن دوا کھن یا چھ شراب چھن یم سیت سے بے ہوش گژھت اد ہکو زنگ ژٹت دوپن کتن نہ کھم بہ بے ہوشی ہن دوا تو شراب چی چھ شراب چی چھ کت دس تیل زندہ یتھے پٹ وچھن ٹو زنگ دوپن تھی رودیو زنگ ٹٹان بہ روز کلمہ حق بلند کران پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ راوی کرن بیان یہوے اوت چھ زندگی من سدوہ گزریومت بالغ گسن پت اوروا بن زبیرس یل نہ ایم قران مجید اک منزل چھ کرمز تلاوت اک منزل چھ کرمز تقوا یش کلمہ پڑھن تو زنگ چھ ژٹن ژٹک زنگ یہ گو بے ہوش یل ہوش آو دوپن تہ کروا مین زنگ دفن کن ون چھ موجودے دپس ون چھ موجودے امین زنگ بروٹ کن ام پت رٹن پنس اتس مس پت ونس ای مین زنگ زنگ کن مخاطب ای میان تان چشی معلوم والذی حملنی علیک یم سات منی شو سکھ موجود یم سات بچے پیٹھو سوس پکان لیالم انی ما مشیت بک علا معاصیتی چھوی یاد بو پاوی یاد یل سے منی شو سکھ موجود بشس نو زہ پک مچے پیٹھ گناہس کن زندگی من چھس زہ پکمت گناہس کن یل ژ مے نش اسکھ موجود کن گواہ روز یل ژ مے نش اسکھ موجود بو چھس ہمیشہ پکمت مسجد کن تہ نیکی کن مگر امہ باوجود اگر یہ امتحان کرم پروردگارن بو چھس سوری قبول کرن در دربار حضرت اللہ تقوا اک مثال ون بہ پتہ کرو ایک تھا تاریخس من چھ گزریومت اک صاحب یمس کنیت چھ ابن اساکر ام سن گئی تاریخ ابن اساکر اچھ زناو تاریخ ابن اساکر تاریخ دمشق یہ شیتو کھت زیادہ جلدن مس شیتو کھت زیادہ کم سنس ابن اساکر سس ابوالقاسم علی بن الحسن یمس اصلی ناو ابوالقاسم علی بن الحسن رحمت اللہ علیہ یل یہ گزرو یل جناز ام سند اس تقوا یل جناز ام سند اس یس امام اس ام سند مدد مس تم امام ہم کر تقریر واری لوک چھ از یم متشدد چھ لاگا متشدد مشدد گژھ نہ ون کی غلط متشدد ہارڈ کور جنادس پہ اگر پانچ منٹ دمو اگر تعزیت اندر پانچ منٹ نصیحت کرو دپان یہ منہجس خلاف مسلمان گھس نوت پن پان دن تنگ نظر پیش کرت بعض اوقاتن اندر پیو تقریر کرن ابا بکر صدیق سری پڑیو رضی اللہ تعالی اگر نو سپا آسن کرن کان گزرو یاد اس تھزیو مسئلہ سمجھو یت تنقید کرو بس تنقید کھوچن کی البت چھس نو پسند کرن امی موجود حالات چھن اجازت دیوان یت مسئلہ بنایو نہ مسئلہ بنائزو نکی ابا بکر صدیق اس پہ واز پڑن یل نہ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ چھپے کر یم تلوار رٹ اتھس کت دپن یس وانی گزرو محمد رسول اللہ یم تلوار ست تلس گردن پنن بچی چھس کرن یتیم پنن خاندارن چھس کرن منڈ مکان سکھ پٹھاو ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ پ
پتہ یل ون ہس فاروق اعظم چھن تسلیمی کرن انتقال کر محمد رسول اللہ پت پڑ واز ابابکر واز پڑھن پت گو تیار فاروق اعظم یمان خاطر آ انتقال کر جناب محمد رسول اللہ اگر تعزیت چکن جائے پت چھن ات گھر ول چھپائی کرن یم کم سے کرنا ہوک چھپ مشن ذہنس مجھے تہ ما گو چیر مختصر کر یل موتا لڑ مسلمان موتا جنگ موتا یہ آمت اٹھ ہجری مز لا فرمو گڈنت گو تہ امیر اک صاحب اگر سہ گزرے تیل گو دویم عبداللہ بن رواح اگر سہ گزرے تیل گو تریم ابن جعفر جعفر تیار امس ون جعفر تیار صحاب زبو چون مے کن تھزو توجہ صحاب زبو چون یہ نعت کی وحی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونہ ہنگ منگے کی گڈنت گو یہ امیر پت گو یہ امیر پت گو یہ امیر یمو دوب یمن ترشونی نیرن یمن ترشونی پت بنو خالد بن ولید ژورم تم سندے ات دس موتاس من فتح رب کائنات ون جعفر تیار سن گھر والس تم ٹھپے کر صحابی آو دپن جعفر تیار سن گھر وال ٹھپ کر فرمون انہانا ان کو منع کرو مت رویا کرو مت بل بلاؤ مت گڑ گڑاؤ یا بے دپن غلب تنی تم ون مے پہ غلب تم چھپ کر خاطر تیار آو دوم لٹ عائشہ فرماون مے باسو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سٹھا غمگین ام دہ بس دار چہ ترائی کن وچھن برابر روزس وچھن روی مبارک صورت مبارک یل دویم لٹ تہ یہ صحابی آو غلبت نی مے حض کرو تمن منع مگر تم چھن مانن فرما انہانا ان کو منع کرو اگر نی تم چھپ کرن اسس بڑی ہوک نیت عائشہ فرماون مے نیو چینت یہ صحابی گو ہلاک اگر تو کات فکر تری چھ تیتہن مسلن جواب اللہ تعالیٰ کرو تھی پن رحم تو پن کرم ان شاء اللہ تھی دانا عائشہ پرچھ ٹھیک کت پہ تر فکر یہ مسلمان گو ہلاک دپن ہمو کرس نپ تپر ون میون محبوب صلی اللہ علیہ وسلم چھپ کر دویم حکم آس اگر نو تمو چھپ کر تیل بروک میچ آسس میچ تہ بر آسس یمے نافرمانن مز یہ گو ہلاک یمے نافرمانن مز یہ گو ہلاک کت چھ فکر تارن عزیزو شفیقو رفیقو یل ابابکر صدیقن دہ منٹ پانچ منٹ پندہ منٹ دت ات گو فاروق اعظم تیار چھپ کر خاطر اگر کن گرس من لکٹ گزرو ات موج ودان ات بین ودان ات ماس ودان پف ودان یم چھپ کر یہ صرف قرآن سنت طاقت اس مردوانس من ودان والن چھپ ہک کرن امام گو خرا ابن اساکر یل گزرو تم نے گوا رہو ژتجی وری ووت مے یت مسجد امامت کرن کچ وری مگر ژتجی ہن ورین من چھن مے ابو القاسم علی بن الحسن سری پڑھو رحمت اللہ ابن اساکر چھن مے ژتجی ہن ورین من زہ گومت نظر دویم صفس ژتجی ہن ورین من اوس ہمیش ابن اساکر گوڈنکس صفس یہ چھ مے گومت نظر زندگی من ژتجی ہن ورین ہندس امامتس من دویم صفس من یہ کت صفس من اوس کرو از وعدہ اس تہ کرو گڈنکس صفس من نماز ادا کروا اس تہ کرو تقبیر تحریمہ اس تہ کرو تقبیر الاولا حاصل اس آسو نماز من سستی کر یہ گو تقوا
أسي آسان ذكر من سستي کرن أسي آسان تلاوت من سستي کرن اجتماعو کامیاب کرو واد برابر کرو نماز پت سبحان اللہ تي. الحمد لله الله أكبر تي يمي سجيه وري عمر چ نسا یاد تويزو كس وري شس عمر بچس وين بجرس کن پاکا يمي سجيه وري تي سيد الاستغفار یاد يمي اتر ونیاو سو کیا دعوة کر بچس مسلمان تل سخت مسلمان تلين عط تود يوس دائبی بچس متقیت پرهزگار نچ گجویشن کرمز بیٹک کرمز پچم سيد الاستغفار یاد فرموك يسي سبن پڑ اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وعن عبدك وعن على عهدك ووعدك ما استطعت أبو لك بنعمتك عليه وأبو بذنبي فإنه لا يغفر الذنوب إلا أنت فرموك سبن پجر پت يسميون أمتي پڑ اگر آپ دو حسمنز گزرو جنتي گزرو يو شام نماز پڑت سيد الاستغفار پڑ اگر آت روز ونز گزرو جنتی گزرو اجتماع کو پوز مسجد علی شان بناوین مبارک گنڈنو عزت اگدستار یسان پرش سان کرو سا آز تی کرو سا نسا زور پاہوینیو مت کرتو مگر کرو سا انشان مسجد علی شان بناوین گئی پوز مگر یلن مسجد من ذکر آس يلن مسجد من درس قرآن آس يلن مسجد من درس حدیث آس يلن مسجد من کم از کم سبحان اللہ ترائیت رہی لیت آس الحمد لله ترائیت رہی لیت آس الله اکبر ترائیت رہی لیت آس يلن سلام آسو پھرن تا حمام اس مز آسو گیب دکھاتر بیحون ونچو توی بڑی پام حمام توی ہے کیو حات نا پروائتت توی ہے کیو زہت نا پروائتت مگر حمام مشعر میں خاطر ذکر تراؤ تلاوت تراؤ محمد الرسول الله صلى الله عليه وسلم فرمو يمس قيام ازدو عرش بغار شو ساي ضرورت سات نیمه الى عرش استل ساي مگر يمس قيام تسمز عرش بغار تش ساي ضرورت بدمس نسك ساي كرس پروردگار دون سورن ستاين رشت اگو سور بقرة بگو سور آل عمران يتبت سائبان چھک دیون يتبت ایسی سائبان کری سورة بقرة تو سورة آل عمران فرموك اگر يتبت چھک انگت واجن دو حسمس نگوز پروردگار کرو نور عطا يمن دون سورن ستا رشت نور کری سورة بقر حکاتا تو سورة آل عمران حکاتا ذات پاک حضرت اللہ ولی سب کارن منشن برکتی گرن مزر سکونی حدیث سورہ کہف اس پڑھن صحابی کیا اس پڑھن گوڑ اس گندت سورہ بقرہ اس متعلق تے چھم سورہ کہف اس متعلق تے سورہ کہف اس پڑھن صحابی گوڑ اس گندت گوڑ راج وٹ تلنے گوڑ کیا لاج وٹ تلنے عرض کر میں لوگ سورہ کہف پڑھن گوڑ لاج وٹ تلنے فرموس یہ پتہ گوڑ کیا لاج وٹ تلنے يوز بنيادي طور سورة كهف پڑن پڑن چه رحمت برساون ذات پاک حضرت الله مسل کرو علماء کرام یاد غرض سکون چرومت اگر سکون چ ضرورت سورة كهف پڑن یاد غرض برکت چرومت کیا چھس رومت متھیو اویزان پیر سبن فوٹو مولوی سبن فوٹو علم سبن فوٹو تات غرض من چون رحمت فرشت اچن برکت خاطر اگر چھو ضرورت صحیح نسک فرموک سورہ کہف پڑھو گرن مز اک کرو سکینت عطا بے کرو برکت عطا ذات پاک حضرت اللہ یہی چھ اجتماع یہی چھ دین از کرو اس واد تحصیل شانگ سے چھو پنن اک امتیاز اک یتک اجتماع چھ آسن عوام الناس کے رونق سے پر فضا تہذ رونق چھ سانہ خاطر باعث افتخار البت از کرو وعدہ اس کرو نہ
نہ ذکر منز کمپرومائز نہ تلاوت منز کمپرومائز نہ نماز منز کمپرومائز نہ اخلاق منز کمپرومائز نہ کردار منز کمپرومائز سون اخلاق آس بلند سون تلاوت آس ڈیلی سون ذکر آس پرت نماز پتہ سون تلاوت آس پرت دوہ رب العالمین ہائیو گرن تہ بہار رب العالمین ہائیو اولادن ہن تہ بہار رب العالمین ہائیو دین دنیاک بہار اس کرو شروع تو تمہ پتہ کرو دعا اصحاب یم یتنس تشریف فرما سارنی افرادن نش اس امید کبھی کہیں تو روز نہ پت اگر نہ کانس دن تہ اس مگر نیر زون نہیں کی کیاز یوتا تام نہ مجلس اختتام گچ تو تام چھنا اخ انسان مجلس ہن فیض حاصل کران رحمت اس گزو امیدوار تو پت نیر زون نماز پڑھت انشاء اللہ آج واریہ افراد یم زن اس یم مدد ہند معاونت خاطر منتخب کرمت یمن پہ امید ات پہ حلم وزدارن پن صحابن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پتہ اس ون گئی واض خوش فرماس و ان زدت فهو خیر لک چاہ دیت گبرو مگر اگر ہر آئس خوش ہا گی محمد رسول اللہ تہ دیتمت واریہ پرویز صبن دیتمت واریہ مظفر صبن دیتمت واریہ شبیر صبن دیتمت واریہ ہیرگام نسیم احمد قابلی صبن دیتمت واریہ شوکت احمد لون صبن دیتمت واریہ اعجاز احمد ستھو صبن دیتمت واریہ ضمیر احمد وگے صبن دیتمت واریہ فیروز احمد پرر ہیرگامن دیتمت واریہ غلام احمد وگے صبن دیتمت واریہ محمد اقبال بٹ صبن ظہور احمد بٹ صبن محمد شفیع بٹ صبن علی محمد وگے صبن نصیر احمد لون صبر عامر ابراہیم بٹ صبن عمیر رشید وغیرہ صبن یم سوری مسلمان یمو واریہ دیتمت مگر آج بی یمن اس حلم دارن آج کرن یم اس بی انشاءاللہ معاونت کروا گوڑ کرو صدر محترم سی گوڑ کرو پرویز صب سی گزارش آج حض بی سون حلم برن چون حلم بر ذات پاک حضرت اللہ جل شانہ آج حض کری کور مول ست پرد پوشی دپن مین گئی پنژہ کرو دعا کرنس جوانی رش پروردگار کرنس عیالس رش پروردگار کرنس یہ محنت شاقہ قبول پروردگار کرنس دین و دنیا آباد مظفر صب ماسٹر مظفر صب یمن نش امید کویش یم کرن تھکن لائق معاونت یہ زن انشاء اللہ العزیز اخ تاریخ بنے اور تاریخ بننے پتہ روز تم سندس نام اعمالس توشے آخرت صدقہ جاریہ ماسٹر مظفر صب انشاء اللہ یم کرن اس خوش خوش کرک ذات پاک حضرت اللہ جناب الحمد للہ رب العالمین صحابہ عمل تبا کردار رب العالمین کرنس دین و دنیا آباد جوانی کرنس روش عیالس کرنس شبیر صب اس پن محترم شبیر احمد بٹ صب پنژہ ساس الحمد للہ پروردگار کرنس جوانی روش ام سندس کردارس اس ہمیشہ داد دیون تو یہند کردار سانہ خاطر قابل وقار رب العالمین کرنک پن رحم نسیم صب یم اس پن محترم تم گھن کھڑا تم کرن معاونت رب کرو پنس رحم کرمس اندر جائے یمس یوتا طاقت آس دہ وہ پانچ ترہ ژتجی شیٹھ لچھ یمس یوتا طاقت آس سہ کر فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم چھ بیمار رب کرنس شفا کاملہ شفا عاجلہ کرنس شوکت صب شوکت احمد لون صب گھن کھڑا یم کرن سون دل خوش اللہ تعالیٰ کری یمن دن دنیا خوشی عطا کامیابی تو کامرانی کرے خطا یمس صاحبس یوتا طاقت آس اچھن یور ون کی یمس صاحبس یوتا طاقت آس سہ کر یت معاملس اندر معاونت جناب پنژ ساس الحمد للہ رب العالمین رب کرنے دین و دنیا آباد ہمو تو غمو نش رشنے پروردگار عیالس کرنے برکت دین و دنیا کرنے آباد پروردگار اعجاز احمد ستھو صب اعجاز احمد ستھو صب گھن کھڑا رب کرو پنس رحم کرمس اندر جائے جناب الحمد للہ رب العالمین رب کرم تہن نظران قبول دین و دنیا کرنے آباد جوانی کرنے رش پروردگار ضمیر احمد وگے صب ضمیر احمد وگے صب کرن معاونت یل آئندہ اجتماع آس یہ گھن آسن تم پینلنگ ست یہ مدد مزین کے ان وال دل گھن خوش گھن خوش کر وہ پروردگار اخ لچھ روپی الحمد للہ ضمیر صب خوش کروت یہ قافل اللہ تعالیٰ تھین چنس عیالس خوش رب العالمین کر دنیا تہ آباد آخرت تہ آباد رب العالمین کرنے پنس رحم کرمس اندر جائے پنس فضل و احسانس اندر جائے فیروز احمد پرر صب ہیرگام یم کرن انشاء اللہ العزیز معاونت رب کر
وساس الحمد لله الله تعالى كرني پنس رحم کرم سندر جاي پنس فضل و احسان سندر جاي فیروز احمد پڑر سب الحمد لله رب العالمين کرن تو نظران قبول یہ گو توقیر سبن الحمد لله توقیر سبن یہ نظران کرن قبول دین و دنیا کرنس آباد بچن ہو دینس بہار عیالو خوینس بہار حمود غم و نشرشنس پروردگار الحمد لله دپن بكر ون بغور الحمد لله رب كنو پنس رحم کرم سندر جاي رب العالمين كرن تو هند دين دنيا آباد پن محترم يم زن راكم چ اس راكم كرن پاني اور اس چ امید انشاء الله يمن كر الله تعالى پنس رحم کرم سندر جاي 15 سال الحمد لله رب العالمين كرن يمن پنس رحم کرم سندر جاي بي هنس بچن هند بهار رب العالمين هنس ايالوك بهار تمن كرنس الله تعالى رزر عطا خير عطا تهند سايا السان سن سایا السان محمد اقبال بٹ صاحب محمد اقبال بٹ صاحب کرن معاونت کیشن ات سلسلہ سندر گنا اگر بیس تحریک دین خاطر یتنس اس کھڑا گاچو پد دپو کی بیس میل ام سی تحریک رب کرے پنس رحم کرمس 10,000 رب العالمین سوزنی دن دگنی ترات چگنی ترقی کرنے عطا پروردگار اہل و عیال اس کرنے رش پانس کرنے رش ظہور احمد بٹ صاحب ظہور احمد بٹ صاحب پن عزیز محترم تم کرن وساس الحمد لله رب ہائنو دینک بہار دنیاک بہار عیالس کرنیو روش جوانی کرنیو روش بڑا پاس منس کرنیو پن دستگیری ایمانس کرنیو برکت پروردگار محمد شفیع بٹ صاحب رب کرو پنس رحم کرم سندر جائے وساس الحمد لله اللہ تعالیٰ کرنیو کامیابی تو کامرانی سی ہم کینات رب العالمین ہائنو اہل عیالک بہار دنیا تہ کرنیو آباد آخرت تہ کرنیو آباد علی محمد وگے صاحب الحمد لله علی محمد وگے صاحب تہ کرن دل خوش اللہ تعالیٰ کرک دنیاچ خوشی تہ عطا آخرت کامیابی تہ عطا جناب دس ساس چلو الحمد لله رب کرنیو پنس رحم کرم سندر جائے رب العالمین کرنیو دین و دنیا آباد عیالو کھوینیو بہار ہمو تو غم و نشرشنیو پروردگار نصیر احمد لون صبن ون عامر ابراہیم بٹ صاحب عامر ابراہیم بٹ صاحب تم کرن دل خوش اللہ تعالیٰ کر تہس عیالس خوش رب العالمین کرک پنس رحم کرم سندر جائے 10,000 الحمد للہ اللہ کرنیو کامیابی تو کامرانی سے ہم کنار عمیر رشید وگے صاحب عمیر رشید وگے سب کرن 10,000 الحمد للہ رب کرنیو کامیابی سے ہم کنار کامرانی سے ہم کنار کردارس کرنیو برکت اخلاقس کرنیو برکت عیالس کرنیو پنی روچ نذیر احمد بٹ صاحب ہرگام یم تہ کرن معاونت رب کرک پنس رحم کرم سندر جائے 5,000 رب العالمین کرنیو نظران قبول دین دنیا کرنیو آباد اہل و عیالس کرنیو برکت پروردگار عبدالرشید صاحب پہلو 5,000 الحمد للہ 5,000 یم چھ تم فرد یم زن پریت سات چھ پریت مجلس اندر چھ پنن معاونت پیش کرن رب العالمین کرنس عزت اس برکت دینس کرنس برکت دنیا اس کرنس برکت عیالس کرنس رچ رب العالمین کرنس ہمو تو غم و نش آزاد ایون اسلامک پروڈکشن تہ صدائی ہک تم کرن ام خاطر کی چلو انتہائی زیادہ صفن اندر تہ اگر کانس صفن اندر تہ اگر کانس ہتھ پانچ ہتھ ساس وغیرہ یمس یہ آس رب العالمین کرو پنس رحم کرم سندر جائے یہ اجتماع چھ امہ خاطر کران کی البتہ ونکینس یم مدد ہند حالت چھ اک ساس روپے ڈار صاحب الحمد للہ یم کر اللہ تعالیٰ کرنیو یہ نظران قبول بیہ کرنیو امیک دین دنیا آباد خورشید صاحب چھ اس پنن خورشید صاحب 5,000 پنن خورشید صاحب 5,000 ڈاکٹر صاحب تہ الحمد للہ اللہ تعالیٰ کرنیو پنس رحم کرم سندر جائے رب العالمین کرنیو رحم کرم سندر جائے بیہ کرنیو اللہ تعالیٰ مزید عزت عطا مزید وقار عطا اس انتہائی دل چو امہ گہرائیو سی تمام مسلمانن ہند مشکور 5,000 پن محترم رب کرم تہ نظران تہ قبول دین دنیا کرنیو آباد کامیابی تہ کامرانی سی کرنیو ہم کنار اللہ تعالیٰ محمد رمضان صاحب مغلو ہرگام 10,000 روپے رب کرنیو نظران قبول دین دنیا کرنیو آباد اہل و عیالس کرنیو برکت زندگی مز کرنیو ہمو تہ غم و نش آزاد اس کہ یتنس پن محترم پن عزیز 1,500 یمس یہ طاقت آس تاکہ جامع اہل حدیث
نوغام گژھ انشاء الله العزیز مکمل تعمیر اس اندر پنن زینت پیش کرن رب کرو تو دنیا ہست زینت عطا اخرت ہست زینت عطا قبر ہست کرو اللہ تعالی روشنی عطا قیصر صاحب چھ اتس 5000 قیصر صاحب تہ دیوان الحمدللہ رب کرنو دین دنیا آباد پریشانیو ہمو تہ غمو نش رشنو پروردگار کرنو عزت اس برکت کرنو اہل و عیال اس روش پروردگار کرنو یت دنیا ہس اندر تہ وقار عطا اخرت ہس اندر تہ وقار عطا سارنی مسلمان ہن مشکور ممنون تو دعا کرن آخرس پٹ الطاف صاحب تہ بی مزید کیا اس سو کرن الطاف صاحب اور اللہ تعالی کرو تہ پنس رحم کرم اس اندر بیش اس گزارش نبر نیرن وز کرو تہ اخ کیلنڈر ساری گھر نینچ کوشش اگر تہ نمت تہ اس یہ کوٹا ضلع جمعیت یہ گھس تہ نش وات پریت کانی اخ کیلنڈر رب کرو پنس رحم کرم اس اندر جائے.